توحید ءِ بارہ ءَ، ایمان ءِ بارہ ءَ۔ یکے ایش مئے معاشرہ ءِ توکا اے نیستیں کہ پت چکا را وتی سوج بداں کہ اللہ کائیں، اللہ ءِ پہچان ءَ بکن، اللہ سبحانہ تعالی جو استیں بارہ ءَ بزاں۔ جی ہاں۔ مارا قرآن ءَ گوشتگ گوں۔ قرآن ءَ مارا چی معلوم بی سمجھنا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ ءِ پیغمبر ایں۔ چیزے گورا کنگ ناجائز ایں، اے مجلس ءَ روگ ناجائز ایں، تو نزو جنین ءَ گوا۔ سمجھے نا؟ پدا تو اللہ حکم یلدا جنین تابعداری کو۔ جنین نہ کتاں۔ صحابہ کرام نہ کتاں۔ ابو بکر صدیق بی بی عائشہ نکاح دیگا ایں۔ عمر بی بی حفصہ نکاح دیگا ایں جنکا۔ سمجھے نا؟ حضرت علی رضی اللہ ربا، ما تی اللہ ربیت سرا، ربوبیت سرا ایمان آورتا۔ وبالاسلام دینا، اور ما اسلام دین سرا۔ واجہ دگہ سوال، سوال چو کہ ایشیں توحید ءِ بارہ ءَ، ایمان ءِ بارہ ءَ۔ یکے ایشیں مئے معاشرہ ءِ توکا اے نیستیں کہ پت چکا را وتی سوج بداں کہ اللہ کائیں، اللہ ءِ پہچان ءَ بکن، اللہ سبحانہ تعالی جو استیں بارہ ءَ بزاں۔ یکے اے نیستیں۔ دومی سوال ایشیں کہ یک مسلمان اگر عبادت کن، روچگ بہ بیتیں، بلے آرا اے ایمان نے کہ اللہ استیں اور آخرت استیں، آئی دل ءِ توکا شک استیں۔ تو ایشی بارہ ءَ چے حکم ایں؟ جی محترم، ہر آ مردم کہ آ، سمجھاں، اول میں شمئے سرا ضروری ایں کہ ما وتی چکانا سمجھینا اللہ ءِ معرفت ءَ بکشیں کہ مارا کئے جوڑ کتا، مئے خالق کئیں، مئے مالک کئیں، مئے رازق کئیں، مئے حاجت روا کئیں، مئے مشکل کشا کئیں، مئے دستگیر کئیں، مئے کارساز کئیں، مئے نفع و نقصان مالک کئیں۔ سمجھینا، مارا کئی بندگی عبادت کنگی ایں، مارا کئی دیما سجدہ کنگی ایں، مارا کئی دیما رکوع کنگی ایں، مارا اے نیکیں بندگی عبادت، صدقہ، خیرات، ہر کئی رضا ءِ واسطہ مارا کنگی آں، صرف اللہ ءِ واسطہ کنگی آں۔ پدا اللہ ءِ سرا مارا مکمل کامل ایمان و یقین بہ بی۔ لہتے مردم ہاں کہ آ نماز واناں، روچگ ہو داراں، بلے شک آں باریں پدل ملا گوشاں جہنم ءِ دوزو ءِ خا ما کنگائیں، بلے باریں ہا یا نے۔ اے کافر بل کنت۔ اچھا۔ سمجھے نا؟ گوشی واجہ اللہ ءِ ہا برزا زمین و آسمان اللہ جوڑتاں، پدا شک توکا ایں، عبادت توکا ایں، بلے شک توکا ایں۔ اے مسلمانی نہ ایں۔ سمجھے نا؟ اللہ تعالی فرمانی، ذالک الکتاب لا ریب فیہ۔ اے کتاب کہ قرآن مجید، مارا چہ قرآن معلوم بی نا اللہ ءِ ہا۔ جی ہاں۔ مارا قرآن گوشتگ گوں۔ قرآن ءَ مارا چہ معلوم بی سمجھے نا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ ءِ پیغمبر ایں۔ اور چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ذریعہ پدا مارا معلوم بی کہ اے قرآن اللہ ءِ کتاب ایں کہ آئی سرا نازل بوتا۔ حدیث سرا ایمان آرگ ضروری ایں، ہمے وڑا قرآن سرا ایمان آرگ ضروری ایں۔ ہمے وڑا سمجھے نا اللہ تعالی مارا قرآن مجید توکا گوشگا ایں گوں کہ ما اللہ ہاں، منی بندگی عبادت بکنے، سمجھے نا؟ اور منی توکا شک نے، افی اللہ شک، آیا شما اللہ ءِ بارہا شک کنگا ئے؟ سمجھے نا؟ اللہ تعالی کیا آیات توکا فرمانی، الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم، ہما مردم کہ اللہ یاد کنا، ایمان و یقین گوما بندگی عبادت کنا، سمجھے نا؟ یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم، اوشتگی حالتا، نندگی حالتا، اور وپسگی حالتا، ہرچ حالتا اللہ یاد کنا۔ ویتفکرون فی خلق السماوات والارض، اور اے کائنات سرا فکر و غور کنا، زمین و آسمان روشنائی، زمین و آسمان توکا تہ چیزانی بارہا، اے شپ و روچانی بارہا، اے گوات و ہوا و ہور و گرند و جمر و اے تمامیں چیزانی بارہا غور و فکر کنگا ایں، انسان ترقی کنگا ایں، سائنس ٹیکنالوجی دیما روگا ایں، انسان عقل چہ اندازہ دیما رو، اے درستانی سرا آئی ایمان مزید گوں اللہ پختہ بی۔ جی۔ سمجھے نا؟ تو آ اللہ سرا 100% یقین کہ مارا یک خالقے ہا، اللہ اے تو باطل جوڑ نہ کتگا۔ ہر چیز توکا یک حکمتے تو مان کتا۔ آئی ایمان و یقین مضبوط بی اللہ سرا۔ آ مردم کہ شک ایں، باریں پدل اللہ ہا یا نے؟ باریں فدل جنت دوزوی ہا یا نے؟ باریں فدل مارا اے ثواب رسی یا نہ رسی؟ او بلے کنت۔ اے شک سمجھے نا اللہ قابل قبول نہ ایں۔ ایمان صادق باللہ یقین، ایمان یقین بالکل انچو کہ سمجھے نا منا یقین کہ من وتی پت چکاں، ہمے وڑا منا یقین بی کہ منا اے خالقا جوڑ کتا، اور ہمے وڑا منا یقین بی کہ آ خالق ءِ گپاں من زوراں منا اجر و ثواب رسی، اور آ خالق ءِ نافرمانی ءَ کناں منا اللہ عذاب داں۔ آ منی خالق ایں، آئی توکا ہچ قسم ءِ شک شبہ ءِ گنجائش نہیں۔ آ مردم شک توکا ایں، آ مسلمانی بوت کت نہ کن۔ سمجھے نا؟ تو اے مارا وتی چکانا، وتی فیملی ءَ، وتی لوگانی بانکانا، وتی مات و گہارانا ہر وقت ءَ اے تلقین کنگی ایں کہ ما شما وسر نہ ایں۔ مئے ہر عمل، ہر گپ، ہر حرکات، ہر سکنات آ نوٹ بوگایاں ٹی وی اسکرین توکا اور آ میموری توکا جمع بوگایاں۔ قیامت ءَ اللہ تعالی آئی ءَ ترا اسکرین ذریعہ و پیش داری اور تئی پوریں کتاب ءَ، پوریں زندگی ءَ، 60، 70 سال، 100 سال ءِ پوریں زندگی ءِ ریکارڈ ءَ وتی دیما پیش کن کہ اے تئی شریں عملاں یا اے تئی بدیں عملاں۔ اقرأ کتابک وکفی بنفسک الیوم حسیبا۔ وتی کتاب ءَ وت بوان، وتی کرتوتاں وت بچار، آیا تو جنت ءِ قابل ئے یا جہنم ءِ قابل ئے؟ تو نافرمانی کتا، زانتگ و نافرمانی کتا، تاویل کتا، واجہ مرچی باندا دہل و ناچ و سور و ہندوانی رسم و رواج سورانی توکا وغیرہ، واجہ جنین نہ مننا۔ سمجھے نا؟ جنینا قیامت اللہ جست کن، اشی مرد سربراہ ہمے بوتا۔ قوام بوتا۔ قوام بوتا۔ جی ہاں۔ اشی ہم ہر فرمائشی کتا، چون فرمائش پورا کتا۔ اگر اشی منا مداتے، منا بروکتے نے، سمجھے نا؟ اللہ تعالی قیامتا مردا گوشی، تئی ہم عذر و معصیت نہ چلی، تو و جنین دوئیں جہنما برے۔ جنین تر فرماتا نا، جنین تو ہم برو۔ مرد تو ہم برو، تو جنین اطاعت کو۔ جی۔ اللہ ترا گو مکن اے چیزا، اے حرام ایں، اے اسراف ایں، اے ناجائز ایں، اے گوشدارگ ناجائز ایں، اے چارگ ناجائز ایں، اے چیز گورا کنگ ناجائز ایں، اے مجلس روگ ناجائز ایں۔ تو نزو جنین گوا۔ سمجھے نا؟ پدا تو اللہ حکم یلدا جنین تابعداری کو، جنین ترا دوستر بو، جنین تو ہم برو جہنما۔ جنین فریاد کن، اللہ اگر اے مردا منا برو کتیں، منی جرات نہ۔ اللہ تعالی فرمانی، خبردار، مرد و جن دوئیں لا تختصمان لدی، نوں گوں من کرا جھگڑا ضرورت نہیں، دوئیں برے۔ اللہ ما حاجی بوتگاں، ما تو حاجی تئی حج ءَ چی فائدہ، تئی نماز ءَ چی فائدہ؟ تو جنین دستا ہنچو مظلوم ءِ بیچارہ کہ تو آئی نے آئی لباس ءَ کنٹرول کت کنے، نہ تو آئی ءِ نندگ فادائگ ءَ کنٹرول کت کنے، نہ تو آئی ءِ مسلمانی حیثیت بافردہ کت کنے۔ کہ اللہ تعالی قرآن توکا فرمائے، لستن کاحد من النساء، شما چو عام مومنیں جنین آدم، چو عام بازاری جنین وڑا نہ، ہرچی کہ بازاری جنین آدم کنا، ہرچی کہ تئی دل خواہش نفس لوٹی تو ہما وڑا کنے، بلکیں ترا یک اصول اللہ داتا، یک ضوابط اللہ داتا، چہ ضوابط خلاف ورزی انو ما اے ملک توکا کجا ملکا نشتگاں، ٹریفک ءِ ہر قانون یک قانونے ہستیں، قانون ما خلاف ورزی کناں، فوراً منا شرطہ کہ گی تو ادا اے ملک قانون خلاف ورزی کتا۔ اللہ اے پورے دنیا ءِ حکومتی اللہ ءِ گئے۔ اللہ ءِ دنیا ءِ اے عارضی حکومتی اللہ ءِ دنیا توکا داتگاں کہ مئے ہمے نظام زندگی کنٹرول بکناں۔ باقی یک کنٹرولرے من اللہ ءَ قرآن مجید داتا کہ اے چیزاں چو ترا کنٹرول بکن اور اے چیزاں بکن، آہاں اعمال کنگا، وتی نفس خواہش تابعداری کنگا، تو اللہ تعالی قیامت ءَ فیصلہ ہم کن۔ یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ و صاحبتہ و بنیہ، آ ہما روچیں کہ آ روچا یوم یفر المرء من اخیہ، مردم چہ وتی براتا ہم بیزاری ایں۔ و ابیہ و بنیہ، و ابیہ و بنیہ، چہ وتی چکا، چہ وتی پتا ہم، و صاحبتہ، اور چہ وتی جنینا ہم۔ کس کسی نہیں۔ ہر کس آئی کلام برا، پت گوشی چکا جہنما راہ بدے، چک گوشی پتا جہنما راہ بدے۔ ہما دوستیں جنین کہ دنیا ترا ہرچی دوست بوتا تو داتا، آئی ہچ فرمان تو رد کت نہ کتا، واجہ جنین چون بکناں، نہ منی منی ہبرا و نزوری، تو ہرچی کتا، آ روچا تو شے دوستریں جنینا اللہ 70 رند ہمانگو جہنما غرق بکن، آ گوشی مردا خدا غرق بکن، منے برباد خیال داتا۔ اللہ تعالی فرمانی سمجھنا، آ ہما روچ پیداگیں اور آ روچ کہ چم تئی نز بوتاں، اے قبر توکا ترا ایر کنگ بو، چمودا تئی عذاب، تئی وشی شروع آئینے، ما شجا قیامت کدین کہ قیامت گوں تئی مرگا قائم بو۔ تو مرتے تئی واسطہ قیامت قائم بو۔ اور اے روچ پیداگیں، اے مذاق نہ، اے قرآن ہے۔ جی ہاں۔ ایک ما وتی مرضی کنگا ہیں، وتی مرضی رہیں، وتی مرضی چے کنے، مارا پرواہ نہیں۔ سوری وجہ، اے سورہ وجہ بغیر ڈھول ناچا وجہ نہیں، زانا چی پرسے۔ یا پیغمبر خدا صلی اللہ علیہ وسلم، بی بی عائشہ، سمجھانا، وتی جنک، be be Fatima, be be Ruqayya, be be ام کلثوم، بی بی زینب سور نہ داتاں۔ آیا پیغمبر نزانت کہ سور توکا ڈھول و ناچ وغیرہ و دوچاپی وغیرہ و جنینانی بے پردگی وغیرہ اے ضروری ہیں؟ پرچہ پیغمبر خدایا نہ کتاں؟ صحابہ کرام نہ کتاں۔ ابو بکر صدیق بی بی عائشہ نکاح دیگا ہیں، عمر بی بی حفصہ نکاح دیگا ہیں جنکا۔ سمجھے نا؟ حضرت علی رضی اللہ تعالی عنہ وتی جنکاں نکاح دیگا ہیں، وتی بچاں نکاح دیگا ہیں، حسن حسیناں نکاح دیگا ہیں گو۔ آیا آہاں نہ لوٹت کہ ما صحابہ ہم لوٹانے، یکے ڈمبورگے بجان، یکے ڈھولے بجان، یکے دگہ ناچے بکن؟ آیا اے پیغمبر نزانتاں؟ و ما وتر ہما پیغمبر تابعدارے گوشاں، وتر ہما پیغمبر امتی گوشاں۔ مرچی درو ہندوانی رسم و رواجاں ما زرتگاں، وتر مسلمانے گوشاں۔ یہ مسلمان ہیں جنہیں دیکھ کے شرمائیں یہود۔ مرچی یہودی منی تئی مسلمانی ءَ گنداں شرمائینگاں۔ مسلمان تو پرے حال آئے کہ تئی قرآن ترا منع کنگائیں، تئی پیغمبر ترا منع کتا و مرچی تو اے خرابیاں توکا مبتلا ہے اور وترا مسلمانے گوشے، آ شرمائینگائیں کہ تو وتی قرآن قیامت اللہ کرا تئی عذر و معصیت پیش نبی کہ منا معذور بوتگاں۔ وجہ دنیا، تو دنیا راضی کتا، گڑا دنیا رضا دنبا برو۔ اللہ راضی کنگ لوٹے، گڑا دنیا ءِ ناراضی ءِ پرواہ ءَ مدن، دنیا ءِ شگان ءِ پرواہ ءَ ہم مدار۔ جی۔ پرچہ واجہ تو ڈہل ناچ نہ کتا؟ اللہ منع کتا۔ من وتی بچ گوں قرآن ءِ آیاتاں سالونک کتا۔ اچھا۔ من وتی بچ گوں قرآنی آیاتاں وتی بانور کرا برتا۔ من وتی بچ سمجھنا گوں ہما تواضع و گوں انکساری ءَ گوں اللہ ءِ فرمان برداری شپا وتی بچ تہجد نماز فرمائینتا، پوریں شپا ڈہلیں، ناچیں، ہنی ایں، جنین، بردا، بے فردیں، سمجھنا، تروزا، ناکوزا درو، او مات پت گلاں واجہ سالونک، اے سالونک بے حیا اے، مات پت ہم بے حیا آیاں۔ سالونک ہما بیتن شپا تہجد ونتا۔ سمجھے نا؟ روچا گوں تلوار بگلا بوتگ و بانور کرا شتگ و جہادی میدان ءَ و اسلامی حالت ءَ سالونک ہما بوتگن گوں دنیا۔ اے نوں سالونکاں نقلی پسٹولے دبا داتا، پٹاسکے توار بکن بیسرہا، سمجھے نا، تری درکایاں و واجہ بروتاں بگندے و پاگے تو بگندے بلوچیا و چوٹان بگندے و پراہیں شلوارا ہشکینا بگندے، مردم گلاں کجا بلوچے۔ اے درست بیہودہی اندرو۔ بزدلیاں و بے شرمیاں کہ مرچی مسلمانی حیا و شرم کپتا۔ اللہ تعالی بہرحال مارا شمارا بھی بچا۔ واجہ کم ہمے سوال دیما بری۔ ٹائم کمی، بلے یک ایش کہ شک ءِ بنیاد ما گپ جائے کہ وسوسہ ہے۔ یک شک بھی مردم آرا، یک دل تو وسوس کاری شیطان۔ تو آئیے جو جی، وسوس سمجھن، اللہ نے فرمائیں کہ وسوس کہتے ہیں تو مردم ہمیں فوراً گوشی، آمنت باللہ ربا و رضیت باللہ ربا و بالاسلام دینا و بمحمد نبیا۔ سمجھے نا؟ شیطان وسوس سرا شک نہیں، بلے شیطان وسوسے کاری، اللہ کے جوڑ کتا۔ سمجھے نا؟ اے وڑیں وسواس کاری فوراً بگا، آمنت باللہ ربا، ما تی اللہ ربیت سرا و ربوبیت سرا ایمان آورتا۔ و بالاسلام دینا، اور ما اسلام دین سرا کہ اسلام دین ہے، آئی سرا ما ایمان آورتا۔ و محمد نبی، اور محمد صلی اللہ علیہ وسلم سرا کہ آ مئے قائد ہیں، تو مئے نبی ہیں، اللہ قاصد ہیں، آئی سرا ایمان آورتا، انشاءاللہ آئی شک ہمیں کلمات زائل بھی، ہمیں کلمہ۔ اور اللہ نے فرمائے مردم ہر صبح بیگاہ یہ کلمہ سے ایسے رندا بگشی، آمنت باللہ، رضیت باللہ ربا و بالاسلام دینا و بمحمد نبیا و رسولا۔ اللہ سر راضی ہوں، اسلام منی دین، محمد صلی اللہ علیہ وسلم رسول۔ رسول، ما اس سرا راضی ہاں اور اس سرا ما ایمان آورتا۔ جی۔ اور اعوذ باللہ من الشیطان الرجیم من ہمزہ و نفخہ و نفثہ، اعوذ باللہ من ہمزات الشیاطین و اعوذ بک رب ان یحضرون۔ اے دعایاں بلوٹی انشاءاللہ چاہے اے شیطان ازالہ۔